مادام احنا رانا كما نقولوا مقبلين على الدور 16، يعني ما راحش نعاودوا 2018، لان 2018 كنا في دور ثم النهائي، ولكن حنكونوا في دور 16، يعني اللي يسبقوا الفريق تاعنا يسحق واللاعبين تاعنا يسحقوا تحفيز كبير وكثير، وخاصة الحماية تاعو. المحلل علي بن شيخ هذا قبل مباراة النمسا، شوف واش قال، سمعوا مليح واش قال، كنت تشوفوا هنا صوت وصوره. يتكلم مع les cadres، انا كنت ماذا بيا يتكلم مع les cadres، يتكلم مع مازا، يتكلم مع مورا وشايبي وتحبس تم. تكلم على مازا، على شعبي، على عمورة، وتحبس تم، تحبس تم. يتكلم مع هادوما، تحبوا يتكلم مع هادو؟ إيه، c'est des cadres هما. c'est titulaires. terrain هو اللي يهضر، ما تقول لي لا كادر لا خير، هما terrain هو اللي يهضر، هم هما اللي est-ce que يتكلم مع هادو؟ لا، ماشي مع هادو. الناس حابين يتكلموا. علاش قلت لك انا مدرب doit prendre، انا هنا je le critique، ننتقدو positivement. هنايا كان ياخذ مسؤوليته من إذا المسؤولية سوف تؤخذ، المسؤولية المدرب خدا مسؤوليته، والإجابة تاعك، الإجابة راح نشوفوا علاش كان له هادشي. الإجابة تاعو، شوفوا قائد الفريق الوطني، كادر تاع l'équipe nationale، un vrai cadre تاع l'équipe nationale. شوفوا قبل المباراة ضد النمسا المصيرية. Ça y est, on a beaucoup parlé. Là, c'est le terrain, les gars. On s'est mis dans cette position. On a gagné notre deuxième match. On a fait le boulot. Faut le finir maintenant. Les gars, qualification au deuxième tour. Pour notre pays, une fois, on l'a fait. Une fois. Aujourd'hui, on peut rentrer encore dans l'histoire. De notre pays, les gars. Pas du football, on s'en fout. De notre pays. Mais c'est sur le terrain, les gars, avec nos qualités. Qualité, ça suffit pas. S'il n'y a pas le cœur, il n'y a pas l'agressivité, il n'y a pas tout avec. On les mange, les gars, dans le bon sens du terme. Pas de trucs stupides. On les mange. Tous les duels, c'est pour nous. Pas de calcul, on joue pour gagner. Ok, les gars. Allez, allez, allez. سمعتوا واش قال؟ انت ماشي من بعد اللي ما تحشمش، الحقودي الحقودي، تحبس تما، هضر مع les cadres، تحبس تم، هضر مع les cadres برك. هذا قبل مباراة النمسا، ولكن وانا نطلب انه سلطة الضبط تاخذ هذا التسجيل هذا وتحبسه عن مكانه، لان نعطيكم la preuve باللي الانسان هذا باش يخطا الاولى، ولكن عنده مشكل شخصي من عند رياض محرز. لماذا تقولوا لي؟ نقول لكم لماذا. شوفوا معي الفيديو هذا، الناس ما تعرفش بالك، شوفوا الفيديو هذا. Encouragé pour l'équipe nationale. Ça fait plaisir. Bienvenue chez nous. On va très bien. Un mot pour Ali Ben Cheikh. Ali Ben Cheikh. Ali Ben Cheikh, l'ancien joueur. Sinon, ça va. Ben, très bien. Bon courage. شكون علي بن شيخ؟ من نهار ديفوزات هاد الفيديو، نهار خرجت في les réseaux sociaux ملي كان هو في ليستر وعقد محرز. بصح مزيان كاين في هاد البلاد الناس اللي لعبت كرة قدم، الناس اللي تستعرف أين هو كما نقولوا الخير، وتستعرف شكون هو معدن الرجال وشكون هو اللاعب. نبداو بالأول، أحسن ظهير أيمن في تاريخ كرة قدم الجزائرية لكل الأوقات، شعبان مرزقان، اللي هو لعب مونديال. شعبان مرزقان لعب Coupe du Monde. اسمعها. نحن الارجنتين يديروا معهم دوكا ما نحيوش محرز يلعب مع محرز. وين ديروا يلعب. الفريق اللي ديروا مع الفريق الالماني يلعب، ديروا مع الفريق البرازيلي يلعب. ها عنده التقنيات، عنده الكفاءة، نعلو بليه تكون عبالك تصغروا محرز. لا لا، محرز c'est un cadre. حتى les jeunes هذوك لازم لهم محرز فوق الميدان، ماشي في ال banc de touche. ندي محرز باش نديرو في ال banc de touche اول مقابله كاس العالم، هذه ما كاش منها كاع. شعبان قبل قليل، عبالك واش قال لي؟ قال انا محرز نديرو في التشكيل الاساسي ولو حارس مرمى. الجول ندير. لا يا عماد، يا عماد، اسمح لي فريد. مازال كاين لاعب واحد اخر ثالث، عفوا، كاين لاعب اخر ثالث. سمعت واش قال له؟ جول نديرو وكادر. هذا شعبان، مسيو شعبان مرزقان اللي لعب كاس العالم 82 وخلى بصمة تاعو. هذا لاعب اخر حكيم الدال. الكلام اللي قالوا يكون normalement كل جزائريين تقولوا، كل جزائريين. الاسطوره، الايقونه، المهاري، يعني رياض محرز اللي ما درتوش حتى امس في القائمه، نظن بلي لعب دور كبير وسجل هدفين، يعني كان احسن لاعب، يعني محرز كان افضل لاعب في المباراة وادى مباراة قائمة الأساطير الجزائرية في تسجيل الأهداف. بالطبع. يعني اللاعب، يعني انا شخصيا نعرفه، يعني عنده امكانيات كبيرة ولاعب كبير، والاحصائيات كلها تتكلم عليها، وانا الشرف ان اكون يعني من نفس الجنسية كلاعب مثل هذا، لانه لاعب حقيقة كبير كبير كبير. حكيم الداني يقول لك شرف اني تكون عندي نفس الجنسيه، وحنا قال لك تحبس تم مازا معموره شايبي وتحبس تم. الحسد والغض والضغط. فتحي مولدي تونسي، اسمع. الجزائر فعلا ما شافوهاش وما عاشوهاش. اعتقد بان لحظة غابت كثيرا عن الجزائريين حتى وصلوا الى هذا الدور، ولربما خلينا نقول التخوف اللي عاشه الجزائريين في اول مباراتين، امس كل شيء طاح في الماء. صحيح، من 2014 المونديال الاستثنائي 2014 للمنتخب الجزائري، ثم كاس افريقيا 2019، المنتخب الجزائري انتظرناه الحقيقة وكانت عندنا فيه ثقه. الملاحظة نتاع مقابله البارحة، عندي زوج ملاحظات. الملاحظة الاولى وانه الذهب ما يصددش محرز، احنا نقولوا الذهب ما يصددش. رياض محرز، رياض محرز من القمه 2019 الى شبح اللاعب 2023، ثم يغيب ثم يظهر ثم يغيب. الان وظهر وانه رياض محرز لاعب استثنائي لا يمكن اليوم في هذه البطولة ان يستغنى عليه الفريق الجزائري. ولاعب انا من معشوق الناس اللي تعشقه، انا رياض محرز، ساق اليسرى، ساق اليسرى معناها اي معناها الكره تبعثها من الطائرة تلقاها قدام ساقه، معناها ما شاء الله الذهب ما يصددش. واهمية انه يكون قائد في الفريق بهذه القيمه، لان الجزائر ربما مجموعة كبيرة من اللاعبين شبان وربما يمثلوا المنتخب في منافسه. ان علي بن شيخ لازم يقوم باعتذار رسمي للاعبنا واسطورتنا رياض محرز، ونطالب ايضا ان شاء الله تكون سلطة الضبط السمعي البصري بعدما قدمت بيان وين حثت القنوات باش يضبطوا النفس وما يشوشوش على الفريق الوطني، يعني باش تكون فيه هي ديناميكية ايجابية انها توقف هذا المنشط من تقديم وتحليل مباريات الفريق الوطني.